مہاجران ءِ علاج ءِ واستہ 5 لکھ کلدار ءِ چیک وش نیوز ءِ ڈائریکٹر اویس اقبال بلوچ ءَ پیش کتہ۔ وش نیوز ءِ کارگس ءَ تر ءُ تاب ءِ وہدا بانک روبینہ عرفان ءَ بی بی ہاجران ءِ علاج کنگ ءِ جہد ءَ وش نیوز ءُ آئی ءِ ٹیم ساڑاتہ۔ آ وہدا زرخان بلوچ، اکرم بلوچ، لطیف بلوچ ہم ساڑی بوتگاں۔ وش نیوز ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ منی دعا ایں کہ بی بی ہاجران زوت وش بی ءُ پہ وشیں زندے بگوازینی۔ بانک روبینہ عرفان ءَ گوشتگ کہ مہلوک جنجالاں ہلاس کنگ ءُ آہاں دیما آرگ، نادراہانی ارزشت پدر کنگ وش نیوز ءَ وتی کرد جوانیں وڑے ءَ پیلو کتگ۔ میڈم، انچو کہ شما زانت ہاں کہ بی بی ہاجران ءِ جو نادراہی ءَ آ وش نیوز ءَ استے ہائی لائٹ کتا۔ توسط ءَ چہ بازیں بلوچ مہلوک ءَ کمک کتا۔ شما اے سرپد نہ بیت کہ بلوچستان ءَ اداریانی اہمیت اور اداریانی نہ بیگ ءِ وجہ ءَ چہ بلوچ مہلوک ءِ استے جنجال دیما نیائیگی ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اول تو من وش نیوز ءِ باز شکر گزار اوں کہ آ وتی وش نیوز ءِ توسط ءَ اے اویئرنس بلوچ ءَ و بلوچ قوم ءَ دئیگ ءَ کہ بلوچ قوم ءِ تہ چے جنجال انت، چے مصیبت انت، آ چے چے پرابلمز آنی تحت مرچی باندا بئیگ ءَ۔ و اے اویئرنس بی بی ہاجرہ ءِ بارگ ءَ آ چوچگ مئی بلوچ ءِ چوچگ انت۔ آ مئی بلوچ ءِ زاگ انت، مئی بلوچ ءِ خون انت۔ اگاں ما آئرا آئی مدد ءَ مکن، ہر مردم ءِ مدد ءَ اللہ وت کن، مگر اللہ تعالیٰ یک وسیلہ ءَ جوڑ کن۔ اگاں اللہ تعالیٰ مارا وسیلہ جوڑ کرتا، مئی فرض انت، ہر بلوچ ءِ فرض انت کہ وتی زاگ ءِ مدد ءَ بکن۔ اور چاہے اللہ تعالیٰ وت خوش بی، مگر ہما انسان ءِ یک چیزے انسان وت جوڑ بی۔ اور انسان ہما وقت ءَ جوڑ بی کہ یکے آدگر ءِ مدد ءَ بکن، آئی دکھ درد ءِ تہ شامل بہ بیت۔ من دگہ ہچ چیزا نہ زانی، من وتی خدا ءَ زانی اور اے زانی کہ بلوچ قوم اے وقت ءَ اگاں بلوچ قوم یک بہ بی، متحد بہ بی، مارا دگہ کسے ءِ ضرورت نیست۔ ما بلوچ قوم وتی جند ءِ مرضی ءَ پہ یک متحدیں قومے، نہ مئی سرا کسے ءَ سونامی کے، نہ مئی سرا کسے وتی حکمرانی ءَ بکنت، نہ مئی سرا کسے وتی سیاست ءَ بچمکائینی۔ یا درے ملک مئی سرا وتی زور ءَ بکننت اور بیاینت، اترا بچمکینن مئی ملک ءِ تہ اور مئی سرا سیاست بکنن۔ ما انچیں قوم ایں کہ مئی قوم اے 900 سال انت کہ یکجاہ انت، مگر افسوس ایش انت کہ مرچی ما متحد نیست انت۔ ما پارٹی، رنگ، نسل، اے کلان یک نیمگ ءَ بلن، شیشاں بالاتر وتی بلوچ قوم ءِ خدمت ءَ بکنن۔ ہما روچ ءَ ما بلوچ بلوچ بئیں۔ وش نیوز، من ادا کہ آتوں من باز خوش بوتوں کہ وش نیوز وتی سرا یک پروگریسو سوچے داری۔ اور بلوچ باز باید خوش بہ بئیں کہ ما اویئرنس ءِ تھرو مرچی باندا میڈیا یک وائٹل رولے پورا دنیا ءِ تہ پیدا کرتا اور آئی باز مزنیں اہم رولے اور وش نیوز بلوچانی تہ گندگ بہ بی، چارگ بہ بی۔ اور بلوچ ہمے زبان ءَ پوہ بین، آ زیادہ تر وتی چینل ءَ گندن۔ اش اتت بلوچستان ءِ صوبائی وزیر بانک روبینہ عرفان ءِ اے دوری دانک کہ آئی ءَ مئے گون ءَ درشان کتگ۔